نبی صلی اللہ علیہ وسلم دمرا پوری فرمائی دی خاص کر خیدی رواوری النائحتو اذا لم تتو کم زنانا چی ویر کئی پمڑی باندے چغی و سوری وی پمڑی باندے او دیت تو بری نسترا البسا درعا من جربین دیتا و پورست قیامت کمیس دا خارخ دا غستلیشی دا خارخ کمیس بوتا غستلیشی و سربالا من قطران یوم القیامة او پر تک بوتا دا نزلنا غستلیشی پورست قیامت باندے چی نزلنا غور دیر آخلی او دارنگی پائی کی خارخ دیر موجود دے پا بدن پسن خریم کم زنانا چی ویر کئی کتو بیوی نسترا تقبی کمیسی او تقبی پرتگی پورست قیامت باندے خلقو کی عادت پی عادت خاص کر پسنانو کی ای چکلا مصیبت پراشی تقریب پراشی اللہ پر تقدیر بانے اعتراض کئی گریوان شکئی خپل مخنا وحی اور تکی او کلب کی سوئی دام پکی کلوئی تکلیف پراشی مصیبت راشی معشوم وفاشی یا کور کے نور سو کفاشی یا دا مال پہ حیثیت بانے نور تکلیف پراشی دا سوئی دے پکی دا اعتراض کی اللہ من دریدنی انوئی دا اعتراض کے رکھی اللہ من دریدنی بل سوک نشترے نیستا پا بدلہ کی بل سوک مودا کی مڑکی سا بدل کی بل سوک اغلال دا تارا مقرر کرے دے ہم تارا بیدر کئی بلے بل مقرر کرے بلے بل مقرر کرے دے دا یو چا سزا بل نور کئی دا یو چا تکلیف بل نور کئی نظر با چغی و شروع کی او بیا خاص کر دا سنانا چی کمین اگدی بگتیم پکی وئی زانم تکی او کریوانم شکی نبی صلی اللہ علیہ وسلم فرمائلی ولیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعو الجاہلیہ اغا خلق زماننا نرے چی دا مصیبتو دا غم پا وقت کی خپل مخوحی خپل گریوان شکی او دا جاہلیت الفاظ دائی دخلی نرا وزیب چی پا منگ دا مصیبت را اس پل سوک نوچ را وزی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی دا خواہی زمان اندے ہوئی